اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. نعرہ تڪبير افغان طالبان جي اڳرائي جو پاڪ فوج پاران ڀرپور جواب، دشمن کي آپريشن غضب الحق ۾ منهن توڙ جواب ڏنو ويو، پاڪ فوج جا افغانستان جي قنڌار ۽ ڪابل سميت ٻين هنڌن تي حملا، 133 طالبان مارجي ويا، 200 کان وڌيڪ زخمي، 27 چوڪيون تباهه، نو چوڪين تي پاڪ فوج قبضو ڪري ورتو، اطلاعات کاتي پاران جاري ڪيل معلومات مطابق ڪابل، پڪتيا ۽ قنڌار ۾ طالبان جي دفاعي هنڌن کي نشانو بڻايو ويو، جنهن ۾ 133 طالبان کي جهنم موڪليو ويو. افغان رجيم جي ٻن ڪور هيڊ ڪوارٽرن کي تباهه ڪيو ويو. پاڪ فوج جي حملن ۾ دشمن جو ٻيو به ڪيترو ئي نقصان ٿيو آهي. ايران پاران پاڪستان ۽ افغانستان وچ ۾ تازي ڇڪتاڻ کي ختم ڪرڻ لاء ٽياڪڙي جي آڇ، ايراني پرڏيهي وزير عباس عراقچي چيو ته افغانستان ۽ پاڪستان کي گهرجي ته پنهنجا سمورا اختلاف ڳالهين ذريعي حل ڪن، رمضان جو ڀلارو مهينو پاڻ تي ضابطو رکڻ ۽ اسلامي دنيا ۾ اتحاد کي هٿي وٺرائڻ جو مهينو آهي. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران افغان طالبان کي منهن توڙ جواب ڏيڻ تي پاڪستاني فوج کي خراج تحسين پيش. صدر آصف علي زرداري چيو آهي ته پاڪستان امن ۽ علائقائي سالميت تي ڪا به سوديبازي نه ڪندو، جيڪي امن کي ڪمزوري سمجهن ٿا انهن کي سخت جواب ڏيڻ لاء تيار رهڻ گهرجي. ڪو به دشمن اسان جي پهچ کان پري ناهي. وزيراعظم جو چوڻ آهي ته هٿياربند فوج جارحاڻي ارادن کي ناڪام بڻائڻ جي مڪمل صلاحيت رکي ٿو، هٿياربند فوج ملڪ جي امن ۽ سلامتي کي خطري ۾ نه وجهڻ لاء پرعزم آهي. ڪشمور ويجهو جوابدارن هٿان نوجوان بيدردي سان قتل، نامعلوم جوابدارن ڳوٺ سيف الدين جکراڻي واسي 19 ورهين جي نوجوان ابوبڪر جکراڻي کي ڇرين جا وار ڪري قتل ڪري ڇڏيو، سندس لاش علي آباد ڀرسان هٿ.